آگ پانی، آباد ویران، آمدنی خرچ، آہستہ تیز، آرام مشکل، آسمان زمین، آشنا ناآشنا، آزادی غلامی، آزاد غلام یا قیدی، آس یاس، آقا غلام، آغاز انجام، آبادی ویرانی، آئندہ گزشتہ، اپنا پرایا، اوپر نیچے، اصل نقل، امانت خیانت، ایمان کفر، اچھائی برائی، اکثریت اقلیت، اونچا نیچا، اندھیرا اجالا، امن جنگ، اندرونی بیرونی، اتار چڑھاؤ، اوج پستی، اتفاق نفاق، استاد شاگرد، ابد ازل، انسان حیوان، امیر غریب، اہل نااہل، اچھا برا، اقرار انکار، ادنا اعلیٰ، اگلا پچھلا، ابتدا انتہا، اجلا میلا، اول آخر، انصار مہاجر، بھلا برا، بہار خزاں، بہشت دوزخ، پیادہ سوار، بادشاہ فقیر، بزدل بہادر، برآمد درآمد، بری بحری، بلندی پستی، بیمار تندرست، باطل حق، بعید قریب، بنجر زرخیز، بدنام نیک نام، بھوکا پرشکم یا رجا، پسند ناپسند، پستی بلندی، پورب پچھم، پختہ خام، پانی آگ، پاک ناپاک یا پلید،